እንግሊዝኛ ታኮይና ልንናገር አቤት ጆን ዴዚ ጆን yes how are you እንዴት ነህ everything good ሁሰን አንተስ doing battle hi Saturn hi beautiful how you doing ደህና ነኝ እንዴት ነሽ እግዚአብሔር ይመስገን ደህና ነሽ ደህና ነኝ እኔ ጆዬ እንኳን በሰላም ወጣ ብራዘር ደስ ብሎ thank you ወንድሜ አመሰግናለሁ እሺ ሳሮን ሰላም ሰላም እንዴት ነህ you look cute Disney oh my god አንቺ is you too oh my gosh you too cute you no አንቺ like أنا بيني تبرني على ديفي كلمة مضاد. Thank you so much, Didi. Thank you so much. سلام دو مايك. سلام ساروني. سلام. زاهر مسكن دحنا لغي. زاهر مسكن أنا ملخ مسكن. الدنيا تقول لي دخل سارون. وا. جونخا. يا قلت منو مالتي. أمي بدري نورمال تقولني قد تناقر نورمال. طيب ألف نورمال. سمالوني. سوري تقولني سمال. جون يسمى مثلا جون بقدم ما يكوك دولة القائلة كانيرة تم سلك لي العلقان بقدمك جون بيتا سلك مدول خلقة من العلقان يرقى أنا جاي على وقتنا لا وي واتساب لي من عنده ويلي بك دندي قلت قلنا زاوير نقلت خينيرة قبل كير هاي نقلت خينيرة بونس يا ستوكر ايش ما اعرف ما نكمل اسم كمان انا هو مكيلة تسفاي برهان ممكن هاي المجال مدين شبير هراي ايش بك نايس ميتي معها حوي معها هاي تذكرني انا ينقرك مريم بل داوير واي ما شاء